توحيد جي ڪري، قرآن جي ڪري. مڪي وارا پيا چون اسان جي مرضيء تي واعظ ڪر. نبي سائين چيو جيئن قرآن چوندو ايئن مان محمد ڪندس. پنهنجي مرضيء تي هليا ڪين قرآن جي مرضيء تي. ڏاڍيان ڳالهايو. هو پيا چون مٽ ڪر قرآن ۾. ائت بقرآن غير هذا او بدله. تبديلي آڻ. ڪي ڪي آيتون قرآن جون اسان جي طبيعت تي بار ٿيون ڪن، مٽا ڪر. حضور چيو جيڪو ماڏي وحي کڻي ايندو آ، ان اتبع الا ما يوحي الي. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله، ننڊ اٿو؟ تابعداري ڪر انهيء شيء جي جيڪو تنهنجي مٿان وحيء جي ذريعي نازل ٿيو آهي، يعني اوهي قرآن. واتبع ما يوحي اليڪ واصبر حتي يحڪم الله وهو خير الحاڪمين. نبي سائين ڪنهن جي مرضيء تي ٿو هلي؟ ڏاڍيان ڳالهايو. ٻئي هٿ مٿي کڻي چيو قرآن جي مرضيء تي. جيئن قرآن پيو چئي اونئين ڪري پيو ڏيکاري. تون نبيء جو عاشق ٿي مرضيء پنهنجيء تي هلين، تنهن جي معنيٰ تون نبيء جو عاشق ناهين نه. چيو نبيء جا عاشق اهي ٿي جيڪي قرآن جي مرضيء تي هلن. قرآن زنا کان جهلي تون زنا جي ڪڍ. قرآن شرڪ کون جهلئي ٿو. لقمان حڪيم پٽ کي واعظ ڪيو شرڪ نه ڪجانء. اذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرڪ بالله ان الشرڪ لظلم عظيم. ڪيڏي ته جماعت ويٺا آهيو سبحان الله نه ٿا چئو. قرآن پڙهان ڪين ڳالهيون ڪيان؟ ڇا پڙهان؟ ٻئي هٿ مٿي کڻي چئو اسان قرآن لاء آيا آهيون. ڇا جي لاء آيا آهيو؟ قرآن لاء. لقمان حڪيم پٽ کي ٿو واعظ ڪري، شرڪ نه ڪجانء. وڙي وا لقمان حڪيم اهڙو واعظ پٽ کي ڪئي، ايڏا لفظ تنهنجا رب کي وڻيا، قرآن ۾ ته لکرايائين، پر چئو سورت جو نالو به لقمان رکرايائين. هن کي سڪرات واري ننڊ ٿي. ڏسين ٿو اتان هليو آ ته مان واعظ ٻڌي اچان. جهوٽ، اها مهل ٿي. آئون ڊش جي اڳيون، ٽي ويء جي اڳيون. هي برف وارو سوئو تاري ۾ ٺوڪي جو ننڊ اچيس. ۽ هتي اها ڪڪڙن وارا ٺونگا. ڪري وٺ ننڊ، منهنجو ڇا ڪندين؟ آيو آهين جاڳ، آيو آهين ته ڪجهه کنيون وڃ نه. پٽ کي چيائين شرڪ وڏو ظلم ٿي، نه ڪجانء شرڪ. ايڏا لفظ رب کي وڻيا جو هو واعظ ته لقمان حڪيم جو قرآن ۾ لکرائين، پر سورت جو نالو به لقمان رکرائين. ايڪويهون پارو چئو قرآن. چئو مشرڪ پليت آ. ڇا آهي؟ ڏاڍيون ڳالهه آ. ڪنڊي جي پوڄا، قبر جي پوڄا، جهنڊي جي پوڄا، هير هير تڪ جيئرن جي پوڄا، مري ويلن جي پوڄا، جيئرن جا سجدا، مري ويلن جا سجدا، چئو ناجائزن سجدو هڪ رب جي ذات جو ڪبو. محمد مصطفيٰ جي روضي اطهر جو به سجدو ڪرڻو ناهي، حضور دعا گهري، الله منهنجي قبر کي بت خانو نه بڻائجانء، منهنجي روضي اطهر کي. نبي سائين دعا گهري، الله دعا قبول ڪئي، اڄ پهريدار اتي بيٺا آهن، طاقت ڪانهي جو نبي جي روضي جو ڪو سجدو ڪري، پر ڪو ڪنڌ نوائيندو، اهڙا سپاهي بيٺا آهن. ڏونگرين سان ڪنڌ ئي ڪنڌ ڪٽينداسين. جو مصطفيٰ جي دعا قبول ٿي وئي. سجدو ڪنهن جو ڪيون؟ جڏهن نبي سائين جهڙي ذات جهڙو جهڙي هستيء جو سجدو ڪرڻو ناهي، چئو سجدو الله جي ذات جو ڪرڻو آهي. چريا! آخرت پنهنجي تباهه نه ڪر. يا ايها الذين آمنوا ارڪعوا، قرآن، واسجدوا واعبدوا ربڪم وافعلوا الخير لعلڪم تفلحون. اڌ ڪا ٿا سبحان الله ڪيو ڪل ٿڪا ويٺا آهو. نعري تڪبير شان مصطفي شان صحابه نعري تڪبير. اڄ لائوڊ به سچائي نه ٿو ڪري نه ته هو هوندو آهي هڪڙو ڪهاڙو اڄ اهو نه آيو آهي ڇا؟ اهو ڪاڏي هئا مست؟ الله خوش ڪندس نه ته ان کي ٻجهين جي خبر آ سڌو ڪري رکندو آ. تڪيو ماڏي اي ايمان وارو رڪوع منهنجو ڪيو سجدو منهنجو ڪيو ڪير آ سجدي جي لائق اسجدوا لله. سجدو هي ڪنڌ نه ڀڃائجانء، ائين نه ٿئي ته قبر مان اٿين، ڳاٽو مڻڪي کان ٽٽو پيو هجئي، پر جي رب جو سجدو ڪندين، عبادت رب جي ڪندين، رڪوع رب جو ڪندين، پڪار رب کي ڪندين، قبر مان اٿندين، انشاء الله تعاليٰ ملائڪ توکي وڃي وٺي ڪري عرش جي ڇانو جي هيٺون بيهاريندئي. عبادت ڪنهن جي؟ ڏاڍيان ڳالهاء. وما خلقت الجن والانس الا ليعبدون. چوي ٿو مان پيدا ڪيو آ جنن انسانن کي پنهنجي عبادت جي لاء. ادا هي ڪاڏي هن جا خيال آهن؟ هيڏي ٿو تڪي آيو هن ڪاڻ آهي. هن جو ديدار ڪر. ڪيو زيارت. انسان نن ۽ جنن کي رب پيدا ڪيو آ ڇا جي لاء؟ ڏاڍيان ڳالهايو. عبادت جي لاء. ملائڪ ڪونه آ عبادت جي لاء نه هيا، هيا پر ملائڪو توهان جي عمر جي عبادت هڪ طرف منهنجي آدم جو هڪ سجدو اڃا مٿي. اڃا مٿي. ڏاڍو تون رب کي پيارو آهين. اچ رب جي طرف اچ. لڙي پئو ته ليکو ئي نه ڪيانء. ملائڪن اعتراض وتا ته هن کي پيدا نه ڪر. ڇو؟ چي هي فساد ڪندا، جهيڙا ڪندا. عبادت اسان به ڪيون ٿا. نحن نسبح بحمدک ونقدس لک. ڇوري کي بس ڪراء. تسبيحان، ذڪر، اذڪار اسان به ڪيون ٿا. الله سائين فرمايو ملائڪؤ توهان نه ٿا ڄاڻو مان ٿو ڄاڻان. اني اعلم ما لا تعلمون. توهان نه ٿا ڄاڻو مان ٿو ڄاڻان. ملائڪو! هن شين جا نالا ڏسيو مان کي ٻڌايو. ملائڪن چيوسين اسان کي نه ٿا اچن. آدم تون ٻڌاء. سڀني شين جا نالا ڏسيو جو مناظري ۾ ملائڪن کي ماريو. آدم جي مدد ڪنهن ڪئي؟ ٻئي هٿ مٿي کڻو. نالا ڪنهن سيکاريس؟ اتي ملائڪ پيا چون، قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العليم الحڪيم. اهي ٿي تواران قرآن جون. هاڻي لائوڊ کي سيٽ رکيو اٿئين. ڏس ته ٺڪاء ٿا لڪرن نه. ڏاڍن چيو سبحان الله.